گذريل ڏينهن Insaf labour wing central Sindh region پاران ورڪر ڪنوينشن منعقد ڪيو ويو، جنهن ۾ خاص مهمان طور وزيراعظم پاڪستان جي خاص معاون ۽ سنڌ جي اڳوڻي وڏي وزير ارباب غلام رحيم، پارٽي اڳواڻ صداقت جتوئي، سيد ذوالفقار علي شاهه، اظهار الحسن عرف قادري ڀائي، سمير مير شيخ، ذوالفقار ملاح سميت وڏي انگ ۾ ڪارڪنن شرڪت ڪئي. جڏهن ته Insaf labour wing central Sindh region Hyderabad جي مختلف ضلعن جي صدر، جنرل سيڪريٽري سميت هزارن جي تعداد ۾ مرد ۽ عورت ڪارڪنن شرڪت ڪئي. تقريب کي وزيراعظم جي خاص معاون ۽ تقريب جي خاص مهمان ارباب غلام رحيم، تقريب جي آرگنائيزر انصاف ليبر ونگ جي اڳواڻ اعجاز نوناري، جاويد خٽڪ، گل نمروز خاڻ، صداقت جتوئي، سنڌ اسيمبلي ميمبر بلاول غفور خطاب ڪيو. تقريب ۾ ليڊيز ونگ اڳواڻ افروز شورو، مهرالنساء بلوچ، ثنا شاهه، ناهيد ميمڻ سميت ليبر ونگ اڳواڻ جاويد لطيف ميمڻ، وسيم مغل، حنيف راجپوت، رانا شميم لائق، ماما رمضان گندرو، عمران ملاح، امداد ڪورائي، ارباب غلام رحيم جي ميڊيا ڪوآرڊينيٽر وقار ملاح شرڪت ڪئي.